ٻڌ، مون سوچيو آ. تون به سوچيندو آهين. هي دماغ سوچڻ جي ڪم ٿو اچي. الائي مان ته چيو موالي ڪڏهن سوچيندو ئي ڪونهي. ويڙي وا عقل لڀي ڪجهه پگهار وڌائي. ها ڇا سوچيو اٿئي جلدي ٻڌاء. مون اهو سوچيو آ ته خبر پئي آ باخبر ذريعن وٽان ته لالوء وٽ ڪي 20 25 لک روپيا هٿ اچي ويا آهن. ها. ۽ همراهه پيو ٻڌائي ته ٽيڪٽر ٿو وٺي. لالو ٽيڪٽر ٿو وٺي؟ ها. آهي به ٽيڪٽر مون وٽ. سو مان سوچان ٿو ٽريڪٽر کان اڳ ۾ ئي مان ان کي ٽريڪٽر ڪري ڇڏيان. مطلب ڇا؟ مطلب ته اهي ئي پئسا هن کان کسيون ته جيئن اسان اهي عيش عياشيون ڪيون، لالوء تي پنندو. اهي 20 25 لک اسان کسي وينداسينس. ها، طريقو آهي نه مون وٽ. ٻڌاء. پلان سوچيو اٿم. ها، پلان، پلان. وڏو صحيح دماغ صفا هن جو اٿئي. ٻڌ، هاڻي مان هيئن نڪران ٿو، وڌيڪ همراهي ڪرائجانء. ها ها، تون ڪم کي پٽ بس. اڄ ته ڪبو هن سان مزو. جيئن جو سامهون ايندو مان هي سون ڪوڙو ڦٽي ڪندس ۽ پوء وري جنهن مهل لنگهندو چوندوسانس ڀا مون لڌو آ، هاڻي تو به ڏٺو آ اڌو اڌ. پر اچي پيو. سون لٿم، سون لٿم، شڪر ٿي منهنجا مولا، پر مري وياسين يار، اڪيلو هجان ها ته سڄو منهنجو ٿئي ها، هاڻي هن همراهه ڏٺو آ، اڌ گهرندو، متان انڌو هجي. اي ڀائو، تو ته ڪونه ڏٺو آ نه؟ چپ چپ، انڌو هجي ڀائو، تو ڪونه ڏٺو آ، مان ڏٺو آ. ٻڌ، سون مون ڏٺو آ، پر وري تو کنيو آ، ان ڪري ته اڌ منهنجو آ، مون به ڏٺو آ. بس اها ئي ته ڳالهه ماري ٿي نه يار، اڌ توکي ڏيڻو پوندو، پر هاڻي مسئلو هي ڏس، ڳرو آ، ڪيڏو دهرو آ، ٿورو ڏس. ها ڳرو آ، مهانگو هوندو يار، پراڻي دور جو آ. ان ۾ اڌو اڌ آ، اڌو اڌ. ها اڌ آ، پر آهي الائي گهڻي جو، ڪيئن خبر پئي يار؟ بابا خبر پئجي ويندي، ڪنهن سون جي ڄاڻو ماڻهو ڏي هلون ٿا، ٻڌائيندو نه. ها بس پوء هل ته سوناري کان پڇون، اسان جي پاڙي ۾ هڪڙو شريف عزت وارو معزز سونارو آ. ها. پنج وقت نمازي نيڪ ماڻهو ڪوڙ به نه ڳالهائيندو. اڇا. ان کان ٿا پڇون. ها پر ٻڌو پوء منهنجو اڌ ٿي. جيڪي پئسا ٿيا اڌ تنهنجو اڌ منهنجو. هلو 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 هليا هلو هلو. پريشان آ مون ڏي گيس جو بل ڏاڍو ٿو اچي. سائين اسان جو مسئلو حل ڪيو، اسان هي سون لڌو آ، توهان معزز سونار آهيو، شريف ماڻهو آهيو، اسان کي رڳو ٻڌايو ته هن جي قيمت گهڻي ٿيندي. ڇو ته هن به ڏٺو آهي ان ڪري اڌ هن کي ڏيڻو ٿو پئي. ها هن جي مجبوري ٿئي، سون لڌئي پر مان ڏسي ورتومانس، مان به ڏٺو معنيٰ منهنجو اڌ ٿيو نه دا. ها آهي دهرو، ڏسو نه ڳرو ڪيڏو آهي، معنيٰ هي ڪنهن خزاني مان نڪتل آهي. اڙي ڪم جو نه آهي ڀاء. ڇو؟ سون ڪارو آهي. اڙي چشمو ڪارو اٿئي، چشمو لاهه. انڌو آهي، انڌو آهي. نه نه. ها صحيح آهي، صحيح آهي. ماشاءالله ماشاءالله، ههڙو سون اٿئي جي رستي تان لڀي ٿو ته پوء ته واه واه باقي. ها وڏا، تون رڳي اسان کي اهو ٻڌاء ته هي ٽوٽل گهڻي جو آ ته مان هن کي پنهنجو حصو ڏئي جان ڇڏايانس. تقريبن مان سمجهان ٿو ته 5 لک ته پڪا آهن. يا 5 لک؟ اهو ته ڌڪو ٿا هڻو نه، جي تور ٻور ڪيا ته وڌندو. تور ۾ ته پوء ته 7 لکن تائين هليو ويندو. 7 بس تون ڇٽي، هاڻي تنهنجي وڏي مهرباني. هاڻي اسان ڄاڻون اسان جو ڪم ڄاڻ. بابا تنهنجو منهنجو اڌ آ نه؟ ها. ها ها پوء هليا ته پاڻ اڌو اڌ هلون. نه تور ٻور ڪرايو آهي انهي جا ته ڪجهه چانهه پاڻي ته آهي. هي تور ڪرائي جڏهن تور ڪرائينداسين ته پوء توکي ٻڌائينداسين. هليا هلون. تو هر مان ڪهڙو حجم آ ٻڌائي. ها. هاڻي شهر پري آ، هاڻي ڪهڙا ويهي پنڌ ڪجن. هاڻي اتي ئي مڪ مڪا ڪري جان ٿا ڇڏايون. يا سون تون کڻي وڃي کپا يا مان وڃي کپا. بابا هاڻي ڳالهه ٻڌ، جيڪڏهن شهر نه ٿو هلي مڪ مڪا ڪرين ٿو نه ته هن چيا 5 ۽ 7 لک نه. بابا هنن کي ڇڏي ڏي، هي هڻندا آهن، کپائيندين ته مراد ٿورا. هاڻي ڳالهه ٻڌ، لک مون کان وٺ، هنن مان هٿ ڪڍ، مان ڄاڻان منهنجي قسمت ڇا. چئجي اٿئي ته لک ڇا جو چٻو ٿو ڏئي، 4 ۾ به نه ڏئي، 5 ۾ نه ڏئي، 6 ۾ به نه ڏئي. اڙي بابا لڌو تو ڪهڙو نه ته تون پنهنجي گهران کڻي آيو. لڌو ٿي ته الله سائين توکي ڏنو مون کي نه، منهنجي مان شاهد آ. مون ڏٺو هاڻي اگر صحيح ٿي ڳالهه لڳي پئي آ. مان چوان ٿو هيئن ڪري. ڀلا هاڻي سون نه تنهنجو آ نه منهنجو آ، لٿل به آهي. ڀلا 2 لک ڏي بس، يا خدا. نه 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 نه، مان ڏيندوسانء لک رپيا، تنهنجي آ مرضي، يا مون کي ڏي لک رپيا. چڱو مان ٿو لک رپيا ڏيان، تون سون مون کي ڏي، جان ڇڏاء. تڪڙ ۾ ٿورو 1000 1500 مٿي وڌائيس نه. مٿي ٿو نه، لک رپيا پورو ڏيندومانء بس. بس يار آهي ته ڪس، پر يار توسان ڪهڙا ليکا آهن. اي وٺ، اچي لک ۽ 500 کن ڏي. چڱو 5500 رپيا ڏيانء ٿو. بس اسان جا به. ڦريومانس، ڦريومانس، ڪتي پڇڻو، مري ويو، مري ويو. 25 27 لکي جو سون ۽ لک رپيا چيڪ ڏنومانس. هاڻي مان ڦري پاڏراڻاس. بابا. اي بابي. او صدام. مولانا سائين، اربعي شهر جو ماڻهو آهين، جمعي جو ڏينهن دڪان بند هو، ان ڪري تنهنجو در کڙڪايو. يار اول ته هڪڙي ڳالهه توهان ماڻهن جي سمجهه ۾ نٿي اچي، جمعي جي ڏينهن به آرام ڪرڻ ڪونه ٿا ڏيو. جمعي جو ڏينهن آهي بابا، گهر ۾ آرام ڪرڻ جو ڏينهن آهي، ۽ سو به دروازو جي کڙڪايو ٿا کڙ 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 کڙ. هاڻي ٻڌاء ڪهڙو ڪم آهي؟ ڪم اهو آهي، تون ڳالهه کي سمجهندو ڪر، تمام سچو سون، ڀلو سون، دبئيء جو سون. چريا بابا، ان جا ڪنگڻ ورتا اٿم، هي ڏس، چيو هي کپائڻ اٿم، هي ڏس. دبئي جو سون آهي. ها. بابا منهنجو سئوٽ دبئي ۾ ان سون جو واپار ڪندو آهي، اهو موڪليو آهي، ڏس ڪيئن هاڻي مان کپايان ٿو، ضرورت آهي ڏوڪڙن جي. سچو سون آهي. سچو سون آهي، مهانگائي آهي، کپائين ته مجبوري آهي نه. هاڻي ماڻهن کي پنهنجي گهر جو سون کپائڻو پوندو، اٽو مهانگو، گيهه مهانگو. هي دبئي جو سون آهي. دبئي جو آهي. واقعي سچو سون آهي. بابا سچو سون آهي، دبئي جو ڪو دادو جو آهي ڇا؟ ٺيڪ آهي. بابا فون پئسا هتي ڪونه ني بابا، هلا هي زبردست سون ٿي ڏس. 2 منٽ پوليس کي فون ٿو ڪيان. پوليس کي ڇا؟ هي سچو سون آهي. باقي ڪنهن ڏنو ٿي توکي سون؟ اڙي هي ڪوڙو آهي ڇا؟ باقي ڪوڙو نه آهي، ڇا سڌو سو ڪوڙو آهي؟ هي چريو به سمجهي. پوء گهڻي جو آهي؟ گهڻي جو ڇا، 5 رپئي جو به نه هوندو. اڙي مون کان ته لک رپيا ورتا آهن، موالي مون کي ٺڳي ويو آهي يار. اڙي موالي ٺڳي ويو آهي، مان پوليس کي ٿو گهرايان. پوليس کي ادائي. اڙي پوليس کي. اڙي پوء هن کي ٻڌراء، مون کي نه ٿو موالي کي کڻي ته تون آيو آهي نه. اڙي اڙي اڙي.